ناظرين مقصودو رند ۾ عيد ويجهو ايندي ئي درزين جو ڪاروبار ٺپ ٿي ويو آهي ان حوالي سان رپورٽ ڪري رهيو آهي مقصودو رند مان خير محمد رند. ماڻهو ڪپڙا وٺن يا پنهنجي پيٽ گذر ڪن. پريشان لڳا پيا آهيون ڏاڍا. چڪر ڪا شيء ڪونهي. ناظرين اسان هينئر موجود آهيون مقصودو رند ۾ جتي عيد ويجهو ايندي ئي درزين جو جيڪو آهي سو ڪاروبار آهي انهي جي حوالي سان ڏسون ته درزين جو ڇا چوڻ آهي. هينئر مهانگائي اهڙي ٿي وئي آهي ماڻهو ٻن ويلن لاء روٽي لاء پريشان آهن ڪپڙا ڪٿان وٺن اسان هن ٽائيم تي رات ڏينهن ڪم ڪندا هئاسين هينئر ته ڏينهن جي لاء ڪم لاء ڪم ڪونهي اسان وٽ ٺپ ڪم ڪونه آيو آهي ايتري موڙي آهي پريشان لڳا پيا آهيون ڏاڍا. ڪم ڪار جو آهي ڪونه ٺپ عيد تي اڳين عيد تي ٿيندو چار چار ماڻهو وڳا وٺندا هيا هينئر مس هڪڙو وڳو ڪي وٺي پيو ڪي ٻارن جا وڳا وٺن پيا مهانگائي جي ڪري ايتري مهانگائي ٿي آهي هڪ مهانگائي آهي ٻيو پاڻي جو بحران ٿي ويو آهي فصل ٿيو ڪونهي ماڻهن جو ڏوهه به نه آهي انهي حساب سان ڪم ڪار ٿئي ڪونه پيو اڳي ماشاء الله شڪر آهي گنج ٿي ويندو هن چڪر ڪا شيء ڪونهي. ڪم ماڳهين ڪونهي ڪو مهانگائي وڌي وئي آهي غريب ماڻهو پنهنجي پيٽ پالڻ ۾ پورا آهن هو ڪٿان ڪپڙا وٺندا اڳي سڄي سڄي رات اسان ڪم ڪندا هئاسين هينئر به هاڻ بيسي ڪري پهتا نوين بجي پهچون ٿا شام جو بس ڏينهن جو ڪم ٻه ٽي وڳا ملن ٿا اهي ٺهن ٿا بس اسان پاڻ سخت پريشان آهيون مهانگائي جنسن جو ريٽ ڪونهي هي سارو سڄو ڪارومدار آهي جنس تي جنس جو ريٽ آهي ڪونه مهانگائي چوٽ چڙهيل ڳاٽي ڀڳا ريٽ آهن کاڌي پيتي جي شين جا ۽ اسان جنس جو ريٽ آهي ڪونه ماڻهو ڪپڙا وٺن يا پنهنجي پيٽ گذر ڪن. جي ڪم آهي ئي ڪونه ڪو مهانگائي وڌي وئي آهي عيد جو اهو ماحول ئي ڪونهي ڪو شهر ۾ اهو ڪا ڳالهه ئي ڪانهي ڪا ڪجهه ئي ڪونهي ڪو اڳي ٽي ٽي چار چار وڳا سبرائيندا هينئر هڪ هڪ به ڪونه آيو آهي هاڻي اسان وٽ اهو ڪم لڳو پيو آهي ڪجهه ئي ڪونهي ڪو مهانگائي جي ڪري ٻيو ڪجهه ئي ڪونهي ڪو مهانگائي هر شيء وڌي وئي آهي هر شيء جو ريٽ آهي جنس جو ريٽ ڪونهي ڪو ٻني ٻاري وارا هتي سڀ آهن مزور ماڻهو ٻني ٻاري وارو اهو حساب ڪتاب ئي ڪونهي ڪو. بس صاحب آهي شڪر آهي پر موڙيون آهن ۽ اڳي حالات صحيح هوندا هئا هينئر صفا تمام موڙيون ٿي ويون آهن هينئر ڪم تمام گهٽ آهي مهنگائي تمام گهڻي ٿي وئي آهي آمدني آهي ڪونه اڳي ٽي ٽي چار چار وڳا سبرائيندا هئا هينئر هڪڙو هڪڙو وڳو سبرائين پيا مهنگائي جي ڪري سو به ڪي آهن جيڪي پئسي وارا يا ڪجهه معنيٰ سنوت وارا اهي ٺاراهين ٿا باقي غريب مسڪين نٿا ٺاراهين. ناظرين توهان انهن جون ڳالهيون ٻڌيون انهن جو اهو چوڻ آهي ته سنڌ ۾ جيڪو آهي سو پاڻي جي کوٽ ۽ فصل نه هئڻ ڪري جيڪو سو هن ڀيري اسان کي هڪ وڳو به مشڪل سان ملي رهيو آهي ۽ اڳ ۾ ماڻهو جيڪو سو ٽي ٽي چار چار وڳا سبائيندا هئا هينئر جيڪو سو هڪ مشڪل سان هڪڙو وڳو ۽ رات جو اسان سڄي سڄي رات ڪم ڪندا هئاسين جڏهن عيد ۾ اٺ يا ڏهه ڏينهن هوندا هئا سڄي سڄي رات ڪم ڪندا هئاسين پر هن ڀيري جيڪو آهي سو مهنگائي هئڻ ڪري جيڪو آهي سو اسانجو ڪاروبار ٺپ ٿي ويو آهي ساٿي رپورٽ سان گڏ خير محمد رند مقصود.